la question B. Donc la question B, on a vérifié que la fixe du point B, l'image du point A par la rotation R est B égale à 2 cosinus pi sur 12 plus I sinus pi sur 12. Donc أول حاجة هنا B هي l'image ديال donc B كنعرفوا دابا أن B هي l'image de A par la rotation R. Donc أول حاجة غادي نديرها فهي خاصني نعطي l'écriture complexe de la rotation. Donc نكتبوا هنا l'écriture complexe de la rotation R. Donc je n'ai l'écriture complexe, donc il y a Z'. En général, l'écriture complexe de la rotation il y a Z' égale à exponentielle Iθ facteur de Z moins oméga plus oméga. هذه en général. شنو هو كيكون عندي θ؟ تتكون عندي هي الزاويه ديال الدوران دونك هي لونغل ديال لا روتاسيون و اوميغا. شنو هو اوميغا؟ اوميغا هو لا فيكس ديال السونتر. دونك هو لا فيكس ديال السونتر. دونك في هذه الحاله الا جيت نعوض دونك شنو هي θ؟ θ في هذه الحاله هي بي سور 3 دونك اكسبونونسيال اي بي سور 3 مزيان فوا زد موان. شنو هي اوميغا في هذه الحاله؟ شنو هو لا فيكس ديال البوان او؟ او بطبيعه الحال كنعرفوا لا فيكس ديالها هو 0 دونك موان 0 بلس 0 c'est-à-dire z prime égale à exponentielle i pi sur 3 fois h fois z. دونك هذه هي l'écriture complexe ديال هاد لا روتاسيون R. حنا شنو عندنا؟ قلنا اش قالوا لنا ان B هي l'image de A par la rotation R. Donc B هي l'image de A par la rotation R. Donc la fixe de B دابا في هذه الحالة يكون هو Z' ولا fixe de A غنعوضوه في بلاصة Z. Donc la fixe de B شنو هو la fixe de B؟ راه غنوضو ليه هما ب B صغيرة. Donc B صغيرة غنعوضوها هنا كتساوي شحال؟ كتساوي اكسبونسيال اي بي سور 3 وفي بلاصة Z غنعوضوها ب Z اللي هي A. هنا هاد l'écriture complexe اشنو كتعطيني؟ كتعطيني الا كنت كنعرف واحد لو بوين ام دا فيكس زد كتعطيني لا فيكس ديال ليماج ديالها ديال ام بريم. مثلا الا كانت هنا ام بريم هي ليماج دو ام par la rotation R ça équivalent. يعني الا كانت ام بريم هي ليماج دو ام par la rotation R فراه زد بريم يعني لا فيكس ديال ام بريم غادي يكون هو اكسبونونسيال اي بي سور 3 فوا لا فيكس ديال لو بوين ام. دابا هنا في بلاصه ام عندي ا في بلاصه ام بريم عندي بي يعني لا فيكس دو بي غادي يكون هو اكسبونونسيال اي بي سور 3 فوا لا فيكس ديالاش لا فيكس دو ا اللي هو ا صغيره. مزيان دونك الا وصلت لهنايا راه كتب دابا ليكريتور كومبلكس ديال لا روتاسيون. دونك هي بي دونك بي ايغال اكسبونونسيال اي بي سور 3 كنا نعوضها بكوسينوس وسينوس ولكن من الافضل نخدم بليكريتور كومبلكس لانها غتسهل عليا. علاش؟ دونك فوا شنو هي ا؟ حنا لقينا قبيله ان ا شحال عندها؟ لقيناها هي 2 cosinus moins pi sur 4 plus i sinus moins pi sur 4. دونك نكتبوها ليها فوق شويه. on a A قلنا هي 2 facteur de cosinus moins pi sur 4 plus i sinus moins pi sur 4. مزيان دونك هي شحال؟ هي 2 إلا بغينا نكتبوها على شكل l'écriture complexe. دونك أنا عندي لو موديول l'écriture complexe دائما هي لو موديول fois exponentielle i fois l'argument exponentielle i θ. دونك شنو هو الموديول هنايا؟ هو 2 l'argument هي moins pi sur 4 donc exponentielle θ هي moins pi sur 4 donc moins i pi sur 4. donc B égale هنا فوا كنت بغيت نعوضها ولكن نعوضها دابا هنايا ماشي مشكل. دونك هنايا exponentielle i pi sur 3
fois h fois a. D'abord, je n'ai a. A, il y a 2 exponentiels moins i pi sur 4. Donc, il y a 2. Il y a 2. Un l'exponentiel. Donc, nous avons l'exponentiel. On a les puissances. Donc, i pi sur 3. Donc, il y a les puissances. Ça va être plus, moins. Il y a moins i pi sur 4. Donc, c'est 2. Exponentiel i, même le i, vous prenez pi sur 3, moins pi sur 4. Donc, c'est 2 exponentiel شحال شناهي pi sur 3 moins pi sur 4 إلا وحدنا المقام فالمقام الموحد غيكون هو 12. دونك هنا تولي 4 بي moins 3 بي. Donc 4 pi moins 3 pi اللي هي pi. Donc pi sur 12. Donc i نكتبوها ديريكت pi sur 12 اللي هي شحال في الأخير اللي نكتبوها على شكل لا فورم تريغونوميتريك. دونك حيت هما عاطينا لنا على شكل لا فورم عاطينا هنا على شكل لا فورم تريغونوميتريك هي بي سور 12. دونك هي 2 فوا شنو هي اكسبونونسيال بي سور 12 اللي هي كوسينوس بي سور 12. دونك هذا لو نومبر بي عنده لو موديل هو 2 والارغيومون ديالو هو بي سور 12 يعني عنده هنايا 2 وعنده بي سور 12. Donc, je vais ajouter la forme trigonométrique donc 2 facteurs de cosinus pi sur 12 plus i sinus pi sur 12. Ouais, c'est les bras là. C'est les bras là, donc B est l'image de A par la rotation. Donc il y a le point O, quand il y a le point A. C'est la rotation de A, je dois en de زاوية pi sur 3. Donc, pi sur 3 اللي هي 60 درجة ولا كيف منها مباشرة. دونك هذه العلاقة ما بين A و B. هنايا ملي كيقول لك B هي ليماج دو A دونك خصني نعرف أن المسافة أو A راه هي المسافة أو B حيت ليماج ديالها باغ لا روتاسيون شديتها ب A ودورتها بزاوية ديال بي سور 3. دونك هاد عندنا نفس الشعاع يكون كيديرو نفس الدائرة اللي المركز ديالها أو والشعاع ديالها هو أو A. دونك هنايا المسافة أو A تساوي المسافة أو بي. يعني هذا المثلث أو أ بي هذا المثلث فهو مثلث متساوي الساقين رأسه بطبيعة الحال أو في هذه الحالة بطبيعة الحال بما أن الزاوية هي بي سور 3 فهذا المثلث غيكون أيضا مثلث متساوي في الأضلاع. هادو متقايسين هنا عندي 60 درجة دونك راه متساوي الأضلاع. دونك هادشي ما مطلوبش منا ولكن يقدر نستعملو هادشي في شي سؤال من بعد. دونك هذه كفكره دائما ملي كتشوف ليماج بالليماج ديال خصني نعرف واش المثلث هنا كيفاش داير شنو هما القياسات اللي متساويين. دونك خصني دائما نعرف اشنو عندي حيت يقدر نستعملو في اسئله اللي جايين. واخا انا ما عرفتش غنستعملو ولا لا ولكن المهم تكون على بالك. إذا نمروا الآن لا كيسيون سويفونت اللي هي لا كيسيون 3A. دونك عطاونا لو بوان سي دا فيكسي. دونك هنا لو بوان كنكتبوها سي كبيرة ولا فيكس هو سي صغيرة اللي هي 1 بلس I. Donc la question vient montrer que B au carré égale moins C au carré égale à 2 racine 3. Donc on a B au carré moins C au carré. نشوفوا نبقاو نحسبوا حتى نوصلوا لهاد العلاقه اللي عندنا. دونك شنو هي بي؟ حنا بي ديجا كنعرفوها دابخي لا كيسيون بريسيدونت واخا ما جاوبش عليها استعملها. دونك عطاونا دو عامل لي كوسينوس بي سور 12 دونك انا كتبتهم هنا الفوق كتبت لي لو موديل ديال كل واحد مع لارغيومون ديالو باش ما نساهمش. دونك الا كنكتبها على شكل كوس او بيان سين دائما انا افضل الكتابه الاسيه لان هي الاسهل. الا عندي او كاري هنا فغادي تكون سهله. دونك شنو هي الكتابه شنو هي بي؟ ندير بي كلها او كاري moins C كلها أو كاري. شنو هي الكتابة الأسية دابا ديال أو بيان لا فورم إكسبونونسيال ديال بي؟ راه غادي تكون هي بطبيعة الحال 2 إكسبونونسيال ديما كنكتبو لو موديل إكسبونونسيال إي فوا لارغيومون هي بي سور 12. بالنسبة لسي فبلاش بلا ما نعطي ليكريتور كومبلكس ساهل. دونك هذا يمكن نرفعو أو كاري مباشرة 1 بلس إي دونك إيكال مزيان. دونك هنايا او كاري غادي يدخل على كلشي كتولي 2 او كاري هي 4 فوا اكسبونونسيال اي بي سور 12 لو تو او كاري. دونك 2 فوا بي سور 12.
دونك هنا شنو خاص يطبقنا بطبيعة الحال في الحساب كنعرفو أن أ à la puissance n, le tout à la puissance n, راهي a à la puissance n fois m. دونك هنايا عندي هذا أس جوج، دونك جوج غتولي في الضرب هنا. دونك موان ممكن لي نحسب هذا أو كاري، معنديش مشكل، هذا متطابقة هامة من الدرجة متطابقة هامة رقم واحد. دونك 1 أو كاري plus 2 fois AB, c'est-à-dire fois 1 fois I, plus I au carré. مزيان. دونك إيكال، دونك هي 4 إكسبونسيال إي. دونك هنايا عندي واحد ممكن ليا نختزل بجوج، شحال يبقى ليا؟ بتبقى ليا بي على 6. جوج على 12 نختزل بجوج، هاد 12 هي جوج في 6، دونك إلا اختزلت بجوج تبقى ليا بي على 6. دونك موان 1 plus 2i moins 1 i au carré راه هي moins 1. مزيان. دونك إيكال، دابا يمكن لي ندوز لا فورم trigonométrique باش نلقى لو نومبر اللي بغيت. دونك هي 4 فوا اش فوا كوسينوس بي على 6 زائد اي سينوس بي سور 6. دونك هاد اكسبونسيال دائما كوسينوس تيتا بلس اي سينوس تيتا. دونك موان 1 موان 1 بيمشي بتبقى ليا موان 2 اي. دونك إيكال 4. دابا نرجعو للكوسينوس والسينوس ديال بي سور 6. إلا عندك الآلة الحاسبة بطبيعة الحال يمكن ليك تحسب بها، ولكن أفضل دائما كيف ما قلت لكم أننا نضبطو السيركل تريغونوميتريك. فراه بالنسبة للسيركل تريغونوميتريك بي سور 6 فين جات؟ هادي هي بي سور 6. دونك كنعرفو أن الكوس ديالها هو راسين 3 سور 2 والسينوس ديالها هو 1 دومي. بالنسبة للسيركل تريغونوميتريك راه ساهل أنك تحفظها، راه ساهل ماشي شي حاجة صعيبة. إلا عندك السيركل على هذا الشكل اش كتوضع؟ دونك هنايا إلا كنوضعو صفر، دونك هي جذر 0 على جوج، ونوضع جذر 1 على جوج، جذر 2 على جوج، وجذر 3 على جوج، ونستفو من هنا جذر 0 على جوج هي 0، جذر 1 على جوج هي 1 على جوج، نص جذر 2 على جوج هي تابعها، ثم أخيرا جذر 3 على جوج. ثم بالنسبة للزوايا هنا عندي بي سور 6، هادي عندي بي سور 4، ثم هادي عندي بي سور 3. دونك هنايا كيبقى فقط كنعكس عاوتاني هادو اللي كتبت هنايا نعاود نكتبهم من الفوق. دونك نعاود نكتبهم من الفوق. هنا كتبت 1 دومي ها هي، راسين دو 2 سور 2 ها هي، راسين 3 سور 2 ها هي. دونك شنو هو الكوسينوس؟ حنا خدامين بي سور 6. بي سور 6 شنو هو الكوسينوس تاع بي سور 6؟ هو راسين 3 سور 2. racine de 3 sur 2 plus i sinus. Sinus de pi sur 6, pi sur 6 ou 1 demi. Donc plus i fois 1 sur 2. Donc on a moins 2. Donc égal à, donc on a 4 fois racine 3 sur 2. Donc il y a un test de jauge, donc 4 fois racine 3 sur 2 plus 4 fois 1 demi i. Tout moins 2. دونك إيكال يمكن لي نختزل هنايا بجوج، هادي هي جوج في جوج، هاد 4 هي جوج في جوج، نختزل بجوج تبقى لي جوج جذر 3 زائد نفس الشيء نختزل بجوج هنايا تبقى لي جوج إي، ثم ناقص هاد جوج إي، نختزل بجوج إي تبقى لي في الأخير 2 راسين دو 3. دونك بي أو كاري موان سي أو كاري، هاد النومبر اللي بدينا به كيساوي 2 راسين 3.